بلوچستان اسمبلی ءِ دیوان جمعرات ءَ اسپیکر کیپٹن آر عبدالخالق اچکزئی ءِ سروکی ءَ 55 منٹ ءِ دیری ءِ آماچ ءَ پد بندات بیتگ۔ دیوان ءَ شش ءَ چہ چار قرارداد منظور، چشکہ دو قرارداد دیم ءِ دیوان ءِ واستہ معطل کتگ اَنت۔ دیوان ءَ صوبائی وزیر نور محمد دمڑ ءَ مذمتی قرارداد پیش کتگ۔ دیوان ءَ اصغر ترین رکن صوبائی اسمبلی اسفند یار کاکڑ ءِ نیمگ ءَ چہ دو قرارداد پیش کنگ بیتگ۔ ہمے وڑ ءَ اصغر ترین ءَ یک دگہ قراردادے پیش کتگ۔ صوبائی اسمبلی ءَ ژوب مہتر 103 کلومیٹر روڈ بنجاہی پی ایچ ڈی ءَ ہوار کنگ ءِ قرارداد اسمبلی باسک ڈاکٹر نواز کاکڑ ءَ پیش کتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان 27 مئی داں معطل کتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ صوبائی وزیر نور محمد دمڑ ءَ مذمتی قرارداد پیش کنان ءَ گوشتگ کہ 21 مئی 2024 ءِ شپ ءِ نیام ءَ لھتیں ناشناسیں ملک دشمن عناصر ءِ نیمگ ءَ چہ تحصیل سنجاوی ءِ دمگ سوزنگل بخاو ءَ کوئلہ ءَ چہ لوڈ ٹرک ءِ سرا تیرگواری کنگ بیتگ۔ چریشی ءَ یک ڈرائیور بیران، بازیں ٹپی بیتگ، چشکہ ٹرک ءِ سرا پیٹرول جنان ءَ آس جنگ بوتگ، ایشی ءِ سبب ءَ ٹرک سرجم ءَ ستکگ ءُ بن بوتگ۔ ایوان ءَ قرارداد ءَ کثرت رائے ءَ چہ منظور کتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ صوبائی اسمبلی باسک ڈاکٹر محمد نواز کبزئی ءَ ژوب مہتر 103 کلومیٹر روڈ بنجاہ پی ایچ ڈی ءَ ہوار کنگ ءِ قرارداد پیش کنان ءَ گوشتگ کہ ضلع ژوب ءِ مہلوک اے جوانیں دور ءَ آمد ءُ رپت ءِ آسراتی ءَ چہ زبہر اَنت، ہاس کر ژوب مہتر روڈ براستہ مرگا کبزئی ہمائی ءِ فاصلہ 103 کلومیٹر اے۔ اے قرارداد ہم ایوان ءَ کثرت رائے ءَ چہ منظور بوتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان 55 منٹ ءِ دیری ءَ پد بندات بیتگ۔ دیوان ءَ رکن اسمبلی اصغر ترین ءَ پشین ءَ بٹہ زئی لیویز چیک پوسٹ تا ڈب کراس دگ ءِ نوکاری ءِ درگت ءَ فنڈ شنگ کنگ ءِ قرارداد پیش کتگ ءُ گوشتگ کہ انوگیں ہور ءُ ہار ءَ چہ دگ پرشت ءُ پروشی ءُ بازیں پل آپ ءَ گوں وت ءَ برتگ اَنت۔ بلوچستان کمیونٹی اسکول ءِ ٹیچر ایسوسی ایشن ءَ کانٹریکٹ استاداں ریگولر کنگ ءِ درگت ءَ زہرشانی روانکے کشتگ۔ روانک میٹروپولیٹن کارپوریشن ءَ چہ در کنگ ءُ جتائیں شہراں چہ پند جنان ءَ بلوچستان اسمبلی ءِ دیما مچی ءِ دروشم بدل بیتگ۔ سپریم کورٹ آف پاکستان ءَ 24 اپریل 2024 ءِ فیصلہ ءِ سرا عمل درآمد کنائینگ ءِ واستہ بلوچستان ءِ بازیں میرٹ ءِ سرا ٹیچنگ ٹیسٹ پاس کنوکیں زالبول ءُ مردیناں انصاف ءِ واستہ بلوچستان اسمبلی ءِ ڈن ءَ پر امن نندانک جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ ہندوستان ءَ پستگیں 171 نودربر پاکستان ءَ سر بیتگ۔ کوئٹہ ءِ بالی پٹ ءَ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ نودربر وش اتک کتگ اَنت۔ پاکستان ءَ اتکگیں 95 نودربرانی سیادی چہ بلوچستان ءَ چشکہ ایدگہ صوبہ ءَ چہ سیادی دار اَنت۔ اے موہ ءَ بالی پٹ ءَ نودربرانی کہول ہم ساڑی بیتگ اَنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ کرگستان ءَ پستگیں نودربرانی وطن واتری ءِ درگت ءَ رسانکدراں گوں گپ تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ چک کرگستان ءَ پستگ اَنت، چشکہ 171 نودربر وطن ءَ واتر بیتگ اَنت، ایشاں چہ 95 نودربرانی سیادی بلوچستان ءَ ءُ لھتیں نودربرانی سیادی ملک ءِ اے دگہ صوبہ ءَ چہ، ہما کہ مئے مہمان اَنت ءُ آہاں لوگاں داں سر کنگ مئے ذمہ واری یے۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ 13می نیشنل ورکشاپ بلوچستان ءِ شرکہ ءَ چہ تران کتگ ءُ گوشتگ کہ یک پندلے ءِ درچ ءَ ورنا گمراہ کنگ بوگ ءَ اَنت، ریاست ءُ ورناہانی نیام ءَ بندش ہلاس کنگی اِنت۔ بلوچستان ءِ ہمک شہری امن ءِ واہشمند اِنت۔ بلوچستان ءِ جیڑہ ءَ سرپد بوگ ءِ واستہ تاریخ زانگ المی اِنت۔ مہلوک اے سرپد اَنت کہ بلوچستان ءَ ریاست ءُ علیحدگی پسندانی جنگ اِنت، چشکہ اے حقیقت نہ اِنت۔ مہلوک ءَ اے حقائق سرپد بوگی۔ تربت ٹو کوئٹہ M8 روڈ بند کنان ءَ دھرنا دیگ بیتگ۔ اے درگت ءَ زہرشانی کنوکاں گوشتگ کہ سب تحصیل ہوشاپ، کوہلو، بالگتر تا جھاباد تیل سر رجسٹر ءُ تصدیق شدہ 236 گاڑی بارڈر ٹریڈ ءِ لسٹ ءَ ہوار بوگ ءَ ابید در کنگ زیادتی۔ گاڑی مالکان ءُ دمگی مردمانی زہرشانی سبب ءَ گوادر، تربت ٹو پنجگور ءُ کوئٹہ ءَ روگی گاڑی پھس اتگاں۔ کے الیکٹریکل لائن ءِ بنیادی ٹیرف ءَ 10 کلدار 69 پیسہ فی یونٹ ءِ گیشی لوٹ کتا۔ کے الیکٹرک ءِ نیمگ ءَ چہ لائن ءِ ٹیرف 44 کلدار 69 پیسہ فی یونٹ ایر کنگ ءِ دزبندی کنگ بیتا۔ کے الیکٹرک ءِ موجودہ بنیادی اوسط ٹیرف 34 کلدار فی یونٹ ءِ۔ کے الیکٹرک ءَ 2023 داں 2030 ءِ ملٹی ایئر ٹیرف ایر کنگ ءِ درخواست نیپرا ءَ جم کتا۔ کے الیکٹرک ءَ 7 سال ءِ ملٹی ایئر ٹیرف ءِ مد ءَ بنیادی ٹیرف ءَ گیشی لوٹ کتا۔ بیپاری ہپتگ ءِ پنچمی روچ ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ مثبت بندات بیتا۔ آدینگی روچ ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ نیام ءَ 100 انڈیکس ءَ 550 پوائنٹس ءِ گیشی بیتا۔ ٹریڈنگ ءِ نیام ءَ گیشی ءَ پد 100 انڈیکس 75670 ءَ سر بیتا۔ کراچی ءَ ہوار سندھ ءَ گرمیں زور برجاہ ءِ، چشکہ کراچی ءَ مروچی پارہ 38 ڈگری سینٹی گریڈ داں بوگ ءِ گمان ءِ۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءِ انوگیں درجہ حرارت 32 ڈگری سینٹی گریڈ ءِ، چشکہ گرمی ءِ زور 38 ڈگری سینٹی گریڈ محسوس کنگ بوگ ءَ، جبکہ اے وہد ءَ شہر ءَ رودرکتی کشک ءَ چہ 2 کلومیٹر 1 کلاک ءِ رفتار ءَ چہ گوات کشگ ءَ۔ گوات ءِ تہا نمی ءِ تناسب 72 درسد ریکارڈ کنگ بوتگ ءُ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ کراچی ءِ موسم گرم ءُ مرطوب بیت۔ مزن وزیر شہباز شریف 4 جون ءَ 3 روچ ءِ تر ءُ تاب ءَ چین ءَ رہادگ بیت۔ بنشون ءِ ردا مزن وزیر شہباز شریف ءِ ہمراہ بنجاہی وزیر ہم چین ءَ رواں۔ مزن وزیر دورہ چین ءِ ML1 ءُ سی پیک فیز 2 ءِ کاربند ءِ سرا دستخط کنگ باں۔ سرکاری افسرانی دوہری شہریت ءِ ہلاف ءَ ترمیمی بل قومی اسمبلی ءَ پیش کنگ بوتگ۔ سول سرونٹس ایکٹ ءِ ترمیم بل JUI ءِ باسک نور عالم خان قومی اسمبلی سیکرٹریٹ ءَ جم کتگ۔ بل ءِ متن ءَ گوشگ بوتگ کہ دوہری شہریت داروکیں مردم سول سرونٹ تقرر ءِ حقدار نہ انت۔ IMF ءَ پاکستان ءِ ادارہانی اصلاحات ءُ پالیسیانی سرا گامگیج زورگ کڈنی داتگ۔ بنشون ءِ ردا IMF ءِ گوشگ انت کہ پاکستان ءَ توانائی ءُ گیس سیکٹر ءِ اصلاحات کنگ لوٹی، ایشی ہوار پنشن اصلاحات ہم ضروری انت۔ IMF ءَ 1200 ارب کلدار ءِ ٹیکس مراعات ہلاس ءُ پیٹرولیم لیوی ءَ 60 کلدار گیش کنگ ءِ کڈنی داتگ۔ حکومت ءَ شہریت ءِ رجسٹریشن ءِ عمل صاف ءُ پلگار جوڑ کنگ ءِ واستہ نیشنل رجسٹریشن پالیسی جوڑ کنگ ءِ فیصلہ کتگ۔ تہی کارانی وزیر محسن نقوی ءِ سروکی ءَ نیشنل ڈیٹا بیس رجسٹریشن اتھارٹی نادرا ءِ درگت ءَ چار ءُ تپاسی دیوان بیتگ۔ اے موہ ءَ تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوشتگ کہ شناختی کارڈ ءُ شہریت ءِ سند رسگ باز ہژدری کاروائی، نیشنل رجسٹریشن پالیسی ءِ سرا دراہیں صوبہانی رائے زورگی۔ آئی ءَ گوشتگ کہ نادرا یونین کونسلز داں رسائی ہمے درگت ءَ ہژدری۔ محسن نقوی ءِ گوشگ انت کہ پالیسی ءَ پد غیر قانونی اندراج گرودار کنگ ءَ آسانی بیت۔ ویٹرنری ڈاکٹرز ءَ بلوچستان اسمبلی ءِ ڈن ءَ زہرشانی درشان کنان ءَ وتی قیمتی ڈگری مان داشتگ انت۔ بلوچستان ویٹرنری ڈاکٹر ایسوسی ایشن ءِ ربالکار ءِ گوشگ انت کہ ویٹرنری ڈاکٹرز گوستگیں 8 سال ءَ چہ بے روزگار انت، بلے کس مئے درد ءَ نہ وارت۔ پاک چین اقتصادی راہداری ءِ ردا 13می مشترکہ تعاون کمیٹی ءِ دیوان بندات۔ اے دیوان ورچوئلی باں۔ پاکستان وفد سروکی ءَ وزیر منصوبہ بندی احسن اقبال کاں، چشکہ چینی وفد ءِ سروکی national development and reform commission ءِ چیئرمین کاں۔ اے دیوان کراچی ءَ تا پشاور ریلوے مین لائن 1 اپ گریڈیشن منصوبہ ایجنڈا ءِ لڑ ءَ درستاں چہ اولی۔ بلوچستان ءِ صوبائی دارالحکومت کوئٹہ ءَ آپ ءِ کمی ءَ چہ مہلوک جیڑہانی دیمپان انت۔ مہلوک ترمپے آپ ءِ واستہ تلوسگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ کوئٹہ ءِ وڑیں بن شہر آپ ءِ آسراتی ءَ چہ زبہر انت، گڑا بلوچستان ءِ اے دگہ شہرانی چے حال بیت؟ کیڈٹ کالج مستونگ ءِ اسپورٹس گالا ہلاس بوتگ۔ اسپورٹس گالا ءِ افتتاحی میچز ءَ کیڈٹ کالج قلعہ سیف اللہ سوبمند بیتگ۔ پرنسپل بریگیڈیئر طاہر محمود ءُ وائس پرنسپل محمد یاسین سوبمند بوتگیں ٹیم ءَ انعام بہر ءُ بانگ کتگ۔